السلام عليكم حبيباتي، ان شاء الله يا ربي تلقاكم الفيديو تاعي في افضل الاحوال. سامحوني البنات على الغيبة، طولت عليكم. والله ما بيدي البنات، كنت مريضه. المهم البنات جيتكم فيديو مشتريات رمضان، ورانا مع التغيير ان شاء الله. ان شاء الله نديرو بزاف تغييرات، ان شاء الله نعوضكم على الغيبة. شوفوا البنات واش جبت لكم الورد، ان شاء الله ايامكم تكون كلها ورود. شوفوا البنات الزين ما شاء الله. قلت لكم البنات انا نحب الورد، نموت على كلمة الورود. شوفوا البنات هاد les bouquets صغار، شوفوا البنات محلاهم، شريتهم البنات رخاص. هاي البنات، هاو البنات ال prix، ها هو هذا 40 mille البنات الوحدة. شوف هاودو البنات، سمحوا لي راني نقطع البنات، نعاود معاكم. هاهما البنات بدينا بال rose، وشريت هذا الذهبي او في ال doré. هاهو البنات، هاو خوه هادو ثاني البنات 40 mille. شوفوا محلاهم. هذا البنات شريته 30 mille. صبروا نحزم معاكم البنات باش تشوفوا. هذا البنات شوفوا شحال شباب هنا، في هذا ال design. شوفوا البنات، شوفوا الورده تاعها قاذفه ما شاء الله. شوفوا البنات وكبيره. هذا شريته البنات 30 mille، ها هو هذا. وهادو البنات هذا dix mille، وهذا بالك dix mille ولا 15 mille، والله ما عقلت البنات، سمحوا لي. ها هو هذا البنات، شوفوا dix mille بالك البنات، والله ما عقلت، سمحوا لي البنات. هذا راني شافيه عليه، هذا dix mille، بصح هذا ما عقلتش البنات، هذا شوية كبير عليه. شوفوا هذا البنات ثاني فيه هاد ال design، ها هو البنات، ها هما البنات. صوري البنات وريهم، même حتى الورقة البنات تاعهم شابه تاع جلد، ماشي تاع كتان. الورقة تاعهم البنات شوفوا جلد ماشي كتان. ها هو هذا، هما البنات ان شاء الله يعجبوكم. نمشيو البنات مشتريات. البنات وجيتكم دروك البنات، قطعت الفيديو سمحوا لي. جيتكم دروك مشتريات رمضان. شوفوا البنات هاد الغراف، شوفوا البنات شحال شباب كبير، يرفد بزاف. شوف والزاج تاعه ثقيل. ها هو البنات، استنوا، ها في هذا هكا bouchon تاعه. شوفوا البنات شحال ما تبغيو توسعوا هنايا، ها تبغيو تكبوا بزاف، تبغيو تقلوا، تبغيو تبلعوا. هاي دي البنات كيما هكا هو مبلع، تبغيو تحلوه. هاو منا، هاو هنا البنات، هاو ده مهم، هاو ده الشكل تاعه البنات. هذا البنات شريته 40 mille، ها شريته البنات هذا 40 mille. وشريت معاه البنات هاد الكيسان كيما هاك، هادو البنات 35. هما دوك نوريكم البنات، صبروا حبيباتي. ها هو شريته في الشكل قريب كيفه، هو مشي معاه البنات. شريت مع هاد الكيسان البنات، هيا باش يجي معاه حتى في الشكل. دوك نوريكم البنات، شوفوا البنات الاستعمال اليومي البنات. صبروا لي البنات. ها هو البنات، وريهم البنات واش شريت البنات. هذا المنظم، هذا بغيتو ديروه la coiffeuse البنات، بغيتو ديروه la coiffeuse، ها هو هذا كيجي، ديروا فيه الريحة ولا ديروا فيه تاع les épices ولا ديروا فيه اي حاجة. شوفوا جايب داير كيما قرن ولا داير كيما كريستال ولا ما عرفت واش هو هذا. هذا ماشي كريستال البنات، هذا الاخر. ها هو هذا البنات. شريت ثاني هذا المنظم. شوفوا البنات، ديري فوق la coiffeuse في بيتك في la chambre تاعك، ولا ديري فيه les épices. كاين هنايا étage الاول وكاين étage الثاني. هذا البنات خلصته 40 mille. ها هو. وشريت البنات هذه هي البنات، فيها سلاسل. هاو البنات تجي كيما هاك. هاي البنات انا كحلتها البنات على خاطر نبان فيها. هاي البنات تبغوا تستعملوها للسكر ولا تبغوا تستعملوها عساله. هاي معها هذه البنات. هاو البنات هذه. شريت البنات هاد تاع les épices. شوف شحال البنات شحال شابيت البنات. هادو البنات شريتهم 25 mille الوحدة. هاي هنايا توسعوا هنايا تبلعي ولا ديري هكا للتغييرات البنات. دوك نشوفوا مع بعض. وشريت هادو البنات تاع القهوة ولا هادو البنات بلاستيك، عجبوني قلت والله ما نخليهم في خاطري نديهم البنات. هيا ندير وحده فيها السكر، وحده القهوة، وحده لاتاي. ها هما هادو البنات ثلاثة، هادو 45، ثلاثة ب45. والبنات شوفوا صبت هذا البنات، جبته نيشان بلا ما خممت. هذا تاع hachoir en cas يحفالك ولا يخسر لك ولا البنات تقلعوه البنات وتعاودوه. شوفوا البنات فيه quatre les lames تاع ال hachoir. انا عندي hachoir تاعي صحا كنت وريته لكم البنات. en cas يحفالي ولا البنات نصيبه مليح، زيادة مليحة في الدار. وشريت البنات هاد البسينات الصغيورين. شوفوا البنات الصغيورين هادو شابين البنات في ال blanc. هادو البنات شريتهم 15 mille الوحدة. شوفوا محلاهم البنات. هيا والبنات هذه كانت عندي هاد الفراشة، بغيت نشاركها معكم. هذه ما شريتهاش البنات. شوفوا البنات بالسوطاس تاعها البنات، هما هادو نمشيو على شكل ورقة. هما البنات هادي باش نحطوها في رمضان ان شاء الله بحول الله. اللهم ادخل رمضان علينا لا فاقدين ولا مفقودين. هيا البنات هاي البنات باش نديرو فيها les sauces مع الفريت ومع الحميز مع هادوك راكم تعرفوا البنات. هاي هادي البنات استعملها البنات ومازال باقيت لي مليحة. هو البنات كنت واقيلا جبتها خطره ولا البنات ما استعملتهاش بزاف. عندي les sous-tasses كيما هكا بزاف البنات. ها هادو غير نبدل. هاي دي شفتوها البنات، هادو هما البنات مشترياتي. ان شاء الله يكونوا يعجبوكم، ان شاء الله يعجبوكم البنات، وتسناوني في التغييرات ان شاء الله يا ربي. وكل وحده ان شاء الله في خاطرها كاش حاجة نقولها ان شاء الله تشريها مع الصبر بالسياسة البنات، حاجة حاجة. الدار ما نقدوش نكملوها في ليلة. pourtant البنات والله غير عندي صوالحي، بصح البنات كل ما نخرج عيني تشك في حاجة نجيبها، الله غالب. هذا هو الانسان. هما البنات ان شاء الله نخليكم بخير وعلى خير. ان شاء الله يا ربي نقول لكم يعطيكم الصحة، يعطيكم ما تتمناو، وكل وحده في خاطرها حاجة ان شاء الله يا ربي تتحقق. وعام سعيد، bonne année بمناسبة دخول 2026. ان شاء الله يا ربي تدخل علينا بالصحة والهنا، وان شاء الله يا ربي تفوت علينا خير من 2025. هذا واش نقول لكم البنات. الى اللقاء، مع السلامة، وتهلاو لي في روحكم زينات تاعي، نبغيكم نموت عليكم. ديروا لي like البنات، فضلا وليس امرا، باش تطلع لي قناتي. راهم يسينيو لي تلفت لي حتى الهضرة البنات. هذا ما كان البنات، ما نطولش عليكم. يلا نحبكم نموت عليكم، ما حاليكم، bye bye.